السلام عليڪم محمد سيدي مٺو ارباب اعليٰ موضوع نيٽ محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم احمد مجتبيٰ صلي الله عليه واٰله وسلم حامد صلي الله عليه واٰله وسلم محمود صلي الله عليه واٰله وسلم. جن الله ۽ سندس رسول ڪريم جن تي ايمان آندو، چڱا ڪم ڪيا. جن الله ۽ سندس رسول ڪريم جن تي ايمان آندو ۽ چڱا ڪم ڪيا، مؤمنن لاء الله جي طرفان بخشش ۽ رضامندي آهي، خوشخبري ڏيندڙ صلّي الله عليه واٰله وسلّم. محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم حامد صلّي اللّٰه عليه واٰله وسلّم محمود صلّي اللّٰه عليه واٰله وسلّم. برائيء جي ڪمن ڪرڻ کان ڊيڄاريندڙ. الله رب العالمين عربي عجمي قومن ڏانهن پڻ رسول ڪري موڪليو. برائيء جي ڪمن ڪرڻ کان ڊيڄاريندڙ الله رب العالمين عربي عجمي قومن ڏانهن پڻ رسول ڪري موڪليو. الله ۽ سندس رسول صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جي فرمانبرداري ڪئي، انهن جي فتح ٿي، اهي ڪامياب ٿيا، رحمت وارو نبي صلّي اللّٰه عليه واٰله وسلّم محمّد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم. حامد صلّي اللّٰه عليه واٰله وسلّم محمود صلّي اللّٰه عليه واٰله وسلّم. نماز، روزو، حج، زڪوات، توحيد، ساراهه ڪرڻ، ماء، پيء، ڀائر، ڀيڻون، مائٽ مٽ، پاڙيسرين سان نرميء وارو ورتاء. نماز، روزو، حج، زڪوات، توحيد، ساراهه ڪرڻ، ماء، پيء، ڀائر، ڀيڻون، مائٽ مٽ، پاڙيسرين سان نرميء وارو ورتاء، حقدارن کي زڪوات، هدايت ڪندڙ رسول الله صلي الله عليه واٰله وسلم، محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم، احمد مجتبيٰ صلي الله عليه واٰله وسلم. حامد صلّي اللّٰه عليه واٰله وسلّم محمود صلّي اللّٰه عليه واٰله وسلّم. بيشڪ الله ۽ سندس فرشتا پيغمبر صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن تي درود يعني صلات سڳوري پڙهن ٿا، اي مؤمنو! بيشڪ الله ۽ سندس فرشتا پيغمبر صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن تي درود يعني صلوات سڳوري پڙهن ٿا، اي مؤمنو! اي مؤمنو! توهان به مٿس درود يعني صلوات سڳوري پڙهو، تابعداري ڪريو، رحمة للعالمين صلّي اللّٰه عليه واٰله وسلّم. محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم حامد صلّي اللّٰه عليه واٰله وسلّم محمود صلّي اللّٰه عليه واٰله وسلّم. بيوس، لاچار، مجبور، يتيم، مسڪين جي مدد ڪريو، انهن کي کاڌو کارايو. بيوس، لاچار، مجبور، يتيم، مسڪين جي مدد ڪريو، انهن کي کاڌو کارايو. الله جو چونڊيل، الله جو رازدار، عزت وارو، شرافت وارو، نصيحت ڪندڙ، صلّي اللّٰه عليه واٰله وسلّم، محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم، احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم، حامد صلّي اللّٰه عليه واٰله وسلّم، محمود صلّي اللّٰه عليه واٰله وسلّم. نرمي ڪندڙ، مهربان، وڌيڪ ڀلو، سردار، رستو ٻڌائيندڙ. نرمي ڪندڙ، مهربان، وڌيڪ ڀلو، سردار، رستو ٻڌائيندڙ، ڀلائيء وارو، ان تي رسولن جي پڄاڻي، حڪمت وارو، صلّي اللّٰه عليه واٰله وسلّم. محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم. احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم. حامد صلّي اللّٰه عليه واٰله وسلّم. محمود صلّي اللّٰه عليه واٰله وسلّم. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي، مٺوء جي آس اميد پڄاء، رحم و ڪرم ڪر. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي، مٺوء جي آس اميد پڄاء، رحم و ڪرم ڪر. مطلب نيڪ مقصد حاصل ٿين سڀ سڻايون، مشڪل آسان ڪر سولايون سڀ آسانيون ڪر واسطي محابي ڪريم رحيم ڪريم رحمت اللعالمين جي صلي الله عليه واٰله وسلم محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم احمد مجتبيٰ صلي الله عليه واٰله وسلم. حامد صلّي اللّٰه عليه واٰله وسلّم محمود صلّي اللّٰه عليه واٰله وسلّم.